اڄ میں اپݨے سرائیکی بھراواں کوں خاص طور تے اڄ کلچر ڈے they حوالے نال ساریاں کوں مبارکباد پیش کرینداں اور تمام ساݙے سرائیکی بھائی جیڑھے ماشاءاللہ نا ساݙے سرائیکی زبان ہے یا سرائیکی وسیب دا جیڑھا پیار تے محبت سرائیکیاں دے وچ ہے، او میں سمجھداں کہ ہک ساݙے وسیب دی ہک نا خوبصورت نشانی ہے نا۔ اور لوگاں دا جیڑھا احترام ہے، بزرگاں دا جیڑھا احترام ہے، چھوٹیاں دا جیڑھا پیار ہے، میں سمجھداں کہ اے ساݙا سرائیکی کلچر ہے۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے بھراواں دے وچ، اپݨے لوگاں دے وچ، ایون جیڑھے ساݙے ٻئے زبان ٻولݨ والے لوگ ہن، بھاویں او پنجابی ہن، بھاویں او راجپوت ہن، او بھاویں کہیں ٻئی زبان نال ٻولیندے ہن یا الیندے ہن، ساݙے واسطے او وی اونویں بھرا ہن اور ہر زبان کوں احترام ݙتا ونڄݨا چاہیدا ہے۔ اور میں سمجھداں کہ سرائیکی کوں جیڑھا ہے، اوکوں اپݨے سکولاں دے وچ اور کالجاں دے وچ ایکوں جیڑھا ہے پڑھایا ونڄݨا چاہیدا ہے، کیونکہ ایں ویلے اساں جیڑھی چیز ݙیہدے پئے ہیں، سرائیکی زبان ہے، او ناپید تھیندی ویندی ہے یا جیڑھے ساݙے نویں بچے ہن، او انہاں توں اپݨی زبان توں، جیڑھی اپݨے والدین دی زبان ہے، اس توں ناواقف تھیندے ویندن۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں گھر دے وچ اپݨے بچیاں دے نال جیڑھا ہے اوکوں زبان ٻولوں اور انہاں زبان کوں فروغ ݙیوں، اور نال اساں جیڑھا اپݨا لباس ہے اوندے اتے وی جیڑھا ہے او خصوصی طور تے جیڑھا ہے، جیڑھا ساݙے پیو ݙاݙے دا ہک لباس ہے، اساں اوندے اتے فخر محسوس کروں۔ میں سارے کلچر ڈے they حوالے نال تمام پاکستانیاں کوں سرائیکی صوبے دے حوالے نال وی جیڑھا ہے او نا ہک علیحدہ صوبہ بݨنا چاہیدا ہے نا۔ اصل جیڑھا ہے کہ سارے کوں اتنی وݙی آبادی ہووݨ دے، صوبے دی، پنجاب دی آبادی ہووݨ دی وجہ کر کے ہک ایڈمنسٹریٹو جیڑھی ہے ساݙی ضرورت ہے کہ ہک سرائیکی صوبہ بݨایا ونڄے نا۔ میں تمام بھائیاں دا شکر گزار ہاں اور سب کوں مبارکباد پیش کرینداں۔